بݨ کملا میں تاں پیار کیتے۔ شالا عشق دا راہ کوئی نہ ݙیکھے، وݙا جگراں تے وݙا ہاں لڳدے۔ بندہ رل تاں عشق اچ ای ویندے، ہووے چیتر بہار خزاں لڳدے۔ جیلے کئی پاسوں نہ یار ݙسے، سارا جڳ اے یار ویران لڳدے۔ بندہ جام حنیف دا ناں سݨدے، جیندا چوٹ لڳے پتہ تاں لڳدے۔ اساں ہادی پور دے لوکاں دے ہن دل دریا توں آ تاں سہی۔ تھیسی پوری ہر منشا تیݙی، کجھ منہ توں یار الا تاں سہی۔ کدی ہک ٻئے توں نہ دور تھیسوں، اکھ اکھ دے نال ملا تاں سہی۔ او ٻئے ہوندن جیڑھے چھوڑ ویندن، ساکوں جام حنیف ازما تاں سہی۔ کیوں چھوڑ کراہیں ویندا پئیں، میں کملی کوں روائی ویندیں۔ تیݙے باجھ میں سانول رل ویساں، میکوں کیندے ذمے لئی ویندیں۔ میݙی یار نشانی رول کرئی، ہتھ غیر دے چھلڑے پئی ویندیں۔ ساری زندگی کھا ارمان ویسی، سانگا جام حنیف مکئی ویندیں۔ ہک وقت ہا سچے پیار ہئی، ہݨ سارا پیار ہے پیسے دا۔ سچیاں یار محبتاں نئیں، اڄ ہر کوئی یار ہے پیسے دا۔ بندے جام حنیف نبھیندے نئیں، سارا قول اقرار ہے پیسے دا۔ اوندے ڳل دا ہار نی یار اتے، ہݨ کاروبار ہے پیسے دا۔ اساں زندگی تیݙے ناویں لئی، توں موڑے۔ ساری سنگت شکریہ، مہربانی، کمال مہربانی، محبتاں سارے دوستیں دی۔ کمال مہربانی سبطین رضا یوسف خان، محبتاں، اللہ تہاکوں خوش رکھے، خیر ہووے، تہاݙی حیاتی ہووے، دلدار خان۔ مہربانی سبطین خان، مہربانی، محبتاں، حیاتی ہووی، خیر ہووی۔ دل کملی کوں اے حسن دا شاہ، تیݙا رنگ انوار پسند آ ڳئے۔ تیݙے مٹھڑے ٻول سکون ݙیندن، تیݙا ٻولݨ یار پسند آ ڳئے۔ محمد عرفان خان، کمال مہربانی، خیر ہووی، اللہ خوش رکھی۔ مہربانی مارکا، مہربانی۔ احمد علی خان، کمال مہربانی، کمال مہربانی دلدار خان۔ سارے دوستیں دے محبتاں ہن، اللہ تہاکوں خوش رکھے، خیر ہووے۔ حبیب خان، خان کمال، مہربانی، خیر ہووی، حیاتی ہووی۔ سارے دوستیں دا شکریہ کمال، مہربانی، خیر ہووے۔ اساں لوک سیاݨے مل گھنݨے ڳالھیں۔ اساں اوویں ڳالھیں لوک ودوں۔ اساں لوک سیاݨے مل گھنݨے۔ ہاڑی ویسی ہے، کوڑ والی ہے۔ ساݙے سیت دے ٻوٹے نئیں پھپھڑے۔ صدام خان چانڈیو صاحب کمال، مہربانی، محبتاں۔ اساں ہار کوں ماݨے مل۔ مہربانی بھراوو، مہربانی۔ جیوو پئے، آباد رہو۔ متاں سر دا سئیں کوئی بݨے۔ صدام خان، نوکر ہیں تیݙے، نوکر ہیں، اللہ خوش رکھی، خیر ہووی۔ کجھ ڄاݨ ڄاݨے مل گھنݨے۔ حیاتیاں، حیاتیاں۔ تیݙے عابد لاݨے نئیں لہندے۔ اڄاں سال دے داݨے مل گھنݨے۔ مہربانی، مہربانی عبدالغفار خان، یوسف خان کمال، مہربانی۔ سردار صاحب، کیا حال ہے؟ شیراز خان، خیر ہووے تیݙی۔ سردار کیڑھا ہے؟ شعیب خان۔ شعیب خان، مہربانی۔ سردار صاحب، مٹھو خان، کیا حال ہے؟ ساری سنگت دا شکریہ کمال، مہربانی، خیر ہووے تہاݙی۔ زکریا صاحب، مہربانی، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے، خیر ہووے۔ مہربانی کمال، مہربانی، محبتاں۔ مہربانی زکریا بھائی، مہربانی۔ زکریا صاحب، شکریہ۔ معافی۔ سر نوکر ہیں، تابعدار ہیں۔ معین خان مہربانی، معین خان کمال مہربانی، عاصم خان۔ سارے دوستاں دے محبتاں ہن، کمال مہربانی، خیر ہووے تہاݙی۔ مہربانی، مہربانی، مارکا مہربانی، شکریہ۔ معین کھوسہ تیݙے تابعدار ہیں، نوکر ہیں، اللہ تیکوں خوش رکھے، خیر ہووی۔ I love you too Zakariya صاحب، I love you too. سر، بہت شکریہ، بہت شکریہ، محبتاں ہن تہاݙیاں۔ میݙا وی تیݙے وانگوں روح نہیں راہندا، باری جدائی دے دل نہیں سہندا۔ خود کوں ٹھڳالی راہندوں، خود کوں ٹھڳالی راہندوں، دل دے ضرور کیتے۔ زکریا صاحب کمال مہربانی، اللہ تہاکوں خوش رکھے، خیر ہووے، I love you too. Yousuf Khan کمال مہربانی، خیر ہووے تہاݙی۔ زکریا صاحب I love you آہدے پئن۔ مہربانی سردار صاحب، محبتاں، اللہ خوش رکھے۔ یار جوانی دی حیاتی ہووے۔ مہربانی مارکا، ہݨ وت بس ہے ساݙی۔